سلام كبرات خطات مدبنا كم يكنيهم عساتات بزلوا مستفلالي عينتها مجاجبان من بروبوتان نعوم محاز جبر ميلاتات مستفلالي إيو لون بقار أبالات هبت بحري مسحنتي أم مكفاف عساس توافر جلابو كيروم زقربوا لنا مدبالو حبيرنا كتاتل ودي سب نمنبار بزكايدو فولين بالحتا أمورو زحاتة المسرح زحالف مخانو كاب كالوت انسساتات قبل زبالة فطور نخون كم زخالو يقلت اتي خاب جزينا تتخاخئز خيزولوم زوتاتن معبالة تكنولوجين دما حدا خابزيو كابتن ماياوي تحستون كزون هابتن ممزماز زكايد كالس زخانة مقفاف عساقا نايلومر استنا جيرنا يولنا نحفشاو نتفتاتان المسناد أما ودأت حدار كل تشعين عسران مسحان تخابتن بوشت أو عامي ايتراويان أب حليب كابس تسرحة جلابون أب بحري أم رحنا نيرنا إزوم أبالات نايزام 18 متروز قمتا جالبا أقدمهم نقعزو زد اليوم مقبن ماين كالوت هالخت نقراتن حيزوم اللو ميزان جالبا أو قداي دحنات مستون بقدامنات سسرعيو بزخاء كلهم طعنتا بخلطة تأتعب معارض خفافيلو بقبو تأثيرو يرأى كل مدلاوتا مسات عففت بغدتا كاو دباويت كتما متزوع دحر موتا ناب دوباوي كفال تسيتا دعلاكي نامرحنا نوح كي توقعزنا بحرنياتات أبتي أحلاقي ناي بحر سرحهم يوم تتأميدهم كموترو نتن مسحب ريتاتات زقلقلولو كافوتات أب سراح نخيب التخ بقراسو دحر مقبع نستقدد ريتاتاتن نايلونج لاين عن قريبوتاتن دما ماستر فيشرمان مستحقاقستو بحرنياتات بمخان تأجينو من السراح دلو قبرو إندستريان قففت عسا بزد كمالو أقوابات قفا عطا عقبا عسا حيل موترن كاب جالبا ناب جالبا استفالالي مخانو يفلد إذا حانتي كاب حوسي إندستريان جلابو زخانة جالبا بمجحفن لونج لاينن زبهالو كلتا ميلاتات أقافات تتكن بمخانا زيادة فلي تقبرا نايزا وفرت الأخا أجنا نتوم بعنك أريبوز التحزوع عليتات نختم من بمخانو زيادة بلونج لاينات هيبا يخسرح انتو خنا نزوم سجاز مقوى عساتات نمحاز مداه للي ويبلو مداتها وعلى عافية دلي نازي أب عنك أريبو تسوقعون أب بحر السدد لعفن مركب اثناي مجحف ريتنا بحر خزرقح نيرو
መጅሓፍ ኣብቲ ድርቤሉ እዋን ሬታኻ ብኣእማን ተበቲኹ ኣብ ባሕሪ ንኸይተርፍ ብጽቡቕ ኣብ ትፈልጦ ሑፃ ወይ ጭቃ ኣከባቢ ክድርብዮ ከም ዘለካ እቶም ናይ ስራሕ ክኢላታት ይገልጹ። መራሒ ጃልባ ድማ ኣብ ከባቢ ደሴት ዓጁዝ ምስ በጻሕና ኣብ ልክዕ ቦታ ከም ዝበጽሑ ድሕሪ ምሕባር ናብ ባሕሪ ንኽለኣኽ ትእዛዝ ኣመሓላለፈ። ንኽልተ ሰዓታት ምስ ባይታ ባሕሪ ለጊሉ ተተሓይልና ገተን ብሓይሊ ጸቕጢ ዘይቲ ወይ ሃይድሮሊክ ተሳሒቡሎ። እዛ ጃልባ ነተን መጅሓፍ ዘይብለን ጀላቡ ለዓፍ ትዕድል ብምዃና እዚ መስርሕ ክሳብቲ እኹል መጠን ዝእከብ ይቕጽል። ነዚ ንመትሓዚ ወይ መዳህለለ ዓሳ ዝጠቅም ለዓፍ ዓሳ ድሕሪ ምእካባ ንዝተረፈ ስርሓት ድልው ትኾነት። ኩሎም ኣባላት እዛ ጃልባ ነናቶም መለለይ ሓላፍነት ሒዞም እዮም ናብ ጃልባ ዝድይቡ። እንተኾነ እዚ ስራሕ ተመላላኢ ብምዃኑ ክሳዕ መን እንታዩ ሞይኡ ምልላይ ትስእነሉ ኩሉ ተዋሂዱ ንስራሕ ምዕዋት እዮም ዝጓየዩ። ስራሕ ብምዃኑ ጥራይ እኳ ምስ ናይ መሬት ዘመሳሰሎ እንትኾነ ዝተፈለየ ብድሆ ዘሰነየ ብምዃኑ ንኽብደቱ ካብ ቃላቶም ምርዳእ ይከኣል። ምስ መሬት ዝራኸበሉ ሓንቲ ነገር የብሉን ባሕሪ ማሕበር መዓል ማዕበል እዩ ንፋስ እዩ ብርቱዕ እዩ እናተገማጠልካ ዝስራሕ ስራሕ እዩ። ኣብ መሬት ግን ኣይተንቀሳቐስና ብክልተ እግርኻ ተጠዊልካ ትሰርሕ ንፋስ ይብሉ ኣይገምጠለካ ወላ ኣይበራ ይረብሻካ ተባላሻካ ኮኔክሽን ኣቢካ ሬድዮ ተባላሽካ ኩሉ ንሕራ ቢልካ ወላ ጀልባ ተባላሻካ ከቢድ እዩ። ኣብቲ ዝቐጸለ ናይ ሓደ ሰሙን ጻንሖታ ኸኣ ኣብ ምግፋፍ ዞም ዓበይቲ ዓሳታት ተጸሚዳ ትርአ። ኣብ ህይወት ተመክሮ ሓያል መምህርን ቅላስ ምዕባለን ጽፉፍ ስራሕን ብምዃኑ ንኽትርዳእ ኣብዛ ጃልባ ናይ ቋሕሰም ግዜ ጥራይ እኹል እዩ። ንዝሓዝዎ ስራሕ ብፍጥነትን ውህደትን ከማዮም ዝሰትይዎ። ስራሕ ባሕሪ ከም ካልእ ስራሓት ክሳብ ናብ ዝተበገስካሉ ትምለስ ሓያል ውዳቤ ዝሓትት እዩ። መራሒ ጃልባ ጃልቦ መርሕ ጃልባ ብ3.9 ማይል ኣብ ሰዓት ፍጥነት ጉዕዞኣ ትቕጽል። ዝተጠቕለለ ገመድ ሞኖፊላመንት ናብ ባሕሪ ይውንጨፍ። ባሕረኛታት ከዓ ኣቐዲሞም ንመሐበሪ ዝጠቅም ፍሎተርን ክብደት ናብ ባሕሪ ይፋንዉ። ቀፂሎም ከዓ ዓንቃሪቦታት ለዓፍ እናገበሩ ኣብቲ ገመድ ካብ 3 ሜትሮ ንላዕሊ ኣፈናቲቶም እናሰኽዑ ኣብ መንጎ ከዓ ፍሎተር እናገበሩ ክሳብ ትዛ ጃልባ ዓጢቓቶ ዝነበረት 800 ዓንቃሪቦታት ዝውዳእ ይቕጽሉ። ብድሕሪዚ ንዓሳታት ክትሓዙ ዕድል ንምሃብ ካብ 2 ክሳብ 3 ሰዓታት ምጽባዩ። በቲ ኣብ ጂፒኤስ ዘቐመጥዎ ምልክት ተመሪሖም ከዓ ናብቲ መጀመሪ ዝመረጽዎ መሐበሪት ፍሎተር ይኸዱ። ትርጉም እቲ ኣብ ባሕሪ ኢድካ ስደድ ወይ ዓሳ ሒዝካ ወይ ድማ ተሓፂብካ ትወፅእ ዝብል ምስላ ንምርዳእ ኣብ ልክዕ ቦታ ኢና ዘለና። ባሕረኛታት ካብ 2 ክሳብ 3 ሰዓታት ድሕሪ ምጽባይ ዓሳ ንኽሕዘሎም ዝሰደድዎ ዓንቃሪቦታት ብተስፋ ናብ ጃልባ ይስሕብዎ። ኣብ ነፍሲ ወከፍ ዓሳታት ንምውፃእ ዝግበር ምንቅስቓስ ባሕረኛታት
ዝተፈላልየ ስምዒት ኣብ ገጾም ይንበብ ንዝበለጹን ዝኸበሩን ዓሌታት ዓሳ ብዝደመቐ ይጽምበለሎም ብዋጋ ሕስር ንዝበሉ ካብ ናቶም ትሕት ዝበለ ይኸውን እዚ ስራሕ ዝተሓዙ ዓሳታት በዚሖም ክሳብ ትርብርብ እናተቐያየርካ ዓሳ ትስፍስፈሉ ከም ዘሎ እቶም ባሕረኛታት የረድኡ እዚ ኸኣ ከም ትርር ዝበለ ጭዋዳ ዝውንን ሰብ ዝያዳ ኣድማዕ ዝኾነሉ ኣጋጣሚ እዩ تحقوصلو لكاتم عصاها تستفعل عينة بحر اللوم استفعل عينة هابت ويكا تحشتو اللوم كبر اللوم تجي حدا خبتيهم كبرات عصا تركب كلها تحقوص المسألة كاتفش راح تقفف ويكا أني شاركت راح تقفف نحرو عيلكا حدا تشرنيا صبو تشرنيا تخطاتي لين تحسعيبك قدن حقوص كاحد قلتها مالتي انتو خنا كل جزء بحر نزهبك تمسكن مبال اتزبلت أمارات مخانون بجزيو عطفتات كحفصو مخانوم يأمنيوم بزغاء ولا ما يتحاتيوي ملس وقحتا تحاي مشت كيبلو الناشا عنك قريبو لعافا سنيوم نبحرية فانو وفي ركاس كتعود لك حردي تعود كاغي كل جزء نحنا كم ودي سب ودي كسب كل جزء نركب ندلي نعمل حتى يجي هجينا إحنا نسين إحنا قنينا لنا هاري هم وهم عسى كم يكمل تنحكم هجي كذا كندي كم دلس إحنا كم زاد ساعات زيادة كسب زيادة شو أتم على شبه شبعي 4 تلاقي 5 تلاقي كنا قبل تقبلنا عشان تسرق مش كلمة يكايري كم ذكاير سردرد أنا نشوف نقولين نشوف نقولين ده هراك أملاك أبزق هذا نحن نسب كهيب سلزي خيل نسب أنا كهيب سلزي كيل إتنا كبانا تفليا بكالك تخيل سلزي تخيل إحنا بعد تصفاتاتنا نبدر كل جزء مالتي سلزي عسى ولا حنتي أي نشون نقوليننا مسكلي ما مسكالي أجيب حرم جنة سميني ما سمين كحرم جنة عسى يربش لعلن تحتنا فحفاحي سلزي إذا كله حنقولنا سلزي له أي يربش لنا أبزخون ساعات عسى تركم مخانة ترين أمنال بزي كازي ازوم نفسهم كعنقلو بوازا وازا ناب افهم بزأتوا عن قريبوس تتعود العفتة تحيزهم زمرجو عساتات نقلقال زي صعب سراحيو أبزا اوان بوزح فانت ارترس لزولو قدايكي قبرو خامت انقاق يدلي ازم زي قبرغن قالبت مرزامن مساعتوا خم ملحق بركب عبسب النتكاز قتر اشوخم قالغا باتلاماز تريتو اسنانهم مزمعاتوها نزوم قره فتراتات ستحزر ما يكونن بزحات عساها تودأت يا مالت انتهيت من جودة كاني نفسهم المكل خال مسني عقلي صبت وان دقبرو من قصاص نبعلو بمهرام كهسوخا خو اليوم مسو مرزام دخون إيشوكم بعد كاتفش مرزام دخون إيشوك وقوها وحلقها ودقها خو اليوم بعبي خاني كنا خصاوي نخو اليوم إنك عيتات أبني بالراح ديو أب تاع شوك تاع هوك أفهم الموسى كنا خصها خو له أبي حدا قاون كورد الكاخو اليوم أبزي حج أوان أب عداقا زيك أربوون عن قريبوخا نختملسوان أب جالوا زديبو ألو إزيوم نتا أستماقيرومو زي فلتو نفاس الدنيا تهاريموم نتا أقريهو زحازوم عن قريبو أركيبوم ناب زنبرو بحريز من لسويم أبزي بان جالوا بسفتو أبركتا زيادة يلبيو بحريناتات بسفتو أكتب بزاتا بنزيزوم سق كلو بزي أيوشكوم عساتات زوننو مأزاو تحستون مقارتن زتفالالي بمخانو مشت واقاتاتهم زتفالالي نخخون كابزخ عليو ازوم هيوتاوين بمنصرا مقاقبوهم ባህሪያቶም ምን ዝሰፍሩሉን ዝርከቡሉን ቦታን ይፈላለዩ በዚ መሰረት ንዝተወሰኑ ዓሌታት ዓሳ ንምሓዝ ባህሪያቶምን ዝርከብሉ ስፍራን ግዜን ምፍላጥ መዕየሪ ብቕዓትን ተመክሮን ገፋፍ ዓሳ እዩ እዚ ስራሕ ሓያል ጥንቃቐና ድህቦን ዝሓትት እዩ እዚ ብዘይ ምግባርካ እቲ ብናህሪ ዝዝርጋሕ ገመዳት ገለ ክፋል ሰብነትካ ሰሊዑ ንኽወስዶ
ዘጸግሞ ኣይኮነን መላእ ኣካላትካ ምስቲ መዳህለለ ዓሳ ወይ ለዓፍ ብዓንቃሪቦ ተሳሒብካ ናብ ማዕሞቕ ባሕሪ ክትሰጥም እውን ተኽእሎ ኣሎ ቀይሕ ባሕሪ ኤርትራ ሓደ ካብቶም ጌና ብዙሕ ዘይተመዝመዘ ዕቑር ጸጋታት ዘለዎ ባሕርታት ምዃኑ ይግለጽ ኣብ መጻኢ ምዕቡል ቴክኖሎጂ ብዝዓጠቓ ጀላቡ ብዙሕ ምህርትን ናይ ስራሕ ዕድል ክኸፍት ዝኽእል ጽላት ምዃኑ ድማ ይፍለጥ ጻንሖትና ዓሳ ኣለዎ ኣብ ዝበልዎ ኩሉ ከባቢ ደሴታት ዳህላክ ኮሊልና ኢና ኣብዚ ውሕድ ምህርቲ እኳ እንተነበረ ብመጠኑ ዝተተሓዙ ዓሳታት ካብቶም ብዓሳታት ዕምባባታት ባሕሪ ዝፍለጡ ክቡራት ብምንባሮም ድሓን ዝኾነ ኣታዊዮም ረኺቦም ጠንቂ ምውሓድ ናይ ምህርቶም እንታይ ክኸውን ከም ዝኽእል ንምፍላጥ ካብ ተመክሮኦም ከካፍሉና ተወኪስናዮም ነርና ጠንቂ ናይቲ ምውሓድ ግን ንፋስ ምንቅስቓስ ኣነ ብክድናይ ክሊማ ንፋስ ደይምህላው ኢለ ድገልጾ ምስቲ ዘጋጠመና ሽዑ ዘጋጠመና እንታይ ዓይነት ንፋስ ነይሩ ሙሱ ዛሚና ንዛረብ እምበር ሪሰርቸር ኣይኮናን ከምዚ ልክዕ ከምዚ ኢልና ንዛረበሉ ኣይኮናን ኩነታ ዓሳ ምስ ንፋስ ብዙሕ ንረኽበሉ ግዜ ኣሎ ምስ ንፋስ ሃዊኹና እውን ዓሳ ክውሕደና ክእል ዝኾነ ዓሳታት ይግዕዝ ይቀያየር ሂወት ዘለዎ እዩ ክቕለብ ኢሉ እሱ እውን ቦታ ናብ ቦታ ምስቲ ክሊማ ይቐያየር እዩ ንዕና እውን ሃደንቱ ስለ ዝኾንና ለድሕሪኡ እንዳቐየርና ብዝሒ ምህርቲ ኣብ ናሓፍሰሉ ደሴታት ከባቢ እንዳዘርና ኢና ንዓሪ ኣብ መወዳእታ ምዞም ኣብ ምዕባይ ምህርቲ ዓሳ ልዑል ኣበርክቶ ዝገብሩ ዘለዉ ዜጋታት ጥዑማት ናይ ስራሕ መዓልትታት ኣሕሊፍና ኢና ካብዛ ጃልባ ወሪድና ኣብ መጻኢ ጽቡቕን ዕዉትን ናይ ስራሕ ግዜ ክኾነሎምን ሰናይ ምንዮትና ንገልጽ ክቡራት ተዓዘብትና መደብና ከመይ ጸኒሑ ካብዛ ዘቕርብናልኩም መደብ ብዙሕ ፈሊጥኩምን ተማሂርኩም ክትኮኑ ተስፋ እንዳገበርኩ ኣብ ቀጻሊ መደብና ብኻልእ ትሕዝቶና ክንራኸብ ሰሰናይ